Soc de nevoie ce de păsă a s-a tăcuri. Dame oare ce ar soc băhpăl chismă tăcuri. Gănămă ce bă de khauro gâni mărși. Yo sare kad tamam jahan daulat khuri Ustad asta man mara khabar adir ikhtiyada shagird pade ars azmuda shwe zamada Asta man mara khabara dir ikhtiyada shagird da pade ars azmuda shwe zamada shagird da pade ars azmuda shwe zamada روزگار پیدا گروی شیطان کوی پزڑ کی ده تمام دنیا پیروی مزی کوی ار وقتی چه روزگار پیدا گروی شیطان کوی پزڑ کی ده تمام دنیا پیروی دولت گچی دنیا گچی رواک نا روا دا شاگر دپ دی ارس از مودا شوی زمادا شاگر دپ دی ارس از مودا شوی زمادا سمرک چرو کی پ دروغ گواہی کڑی د سوٹ کو د پار بے گناہ سڑے پانسی کڑی د سمرک چرو کی پ دروغ گواہی کڑی د سوٹ کو د پار بے گناہ سڑے پانسی کڑی خبرات حساب کئی ار سمرک گناہ دا چاگڑ د پدی ارس از مودا شوی زما دا چاگڑ د پدی ارس از مودا شوی زما دا بچایو کی مسور دی پا بڑو کی الگان کبھی دو ویلی نا خیٹی غٹ خیٹی تاجران بچایو کی مسور دی پا بڑو کی الگان کبھی دو ویلی نا خیٹی غٹ خیٹی تاجران حیرانم دا سیال کی دا دنیا سنگا عبادا شاگر دا پا دی ارس از مدا شوی زمادا شاگر دا پا دی ارس از مدا شوی زمادا جاڑے او کخان دے اوشی فیصلہ دے دا قسمت سا درد لان دے بے وسا زمیدارت کہ جاڑے او کخان دے اوشی فیصلہ دے دا قسمت سا درد لان دے مخوڑ صادقہ بس پہر سکن انگلادا چاگڑ دا پا دے عرص از مودا شوی زمادا چاگڑ دا پا دے عرص از مودا شوی زمادا استاد استا من مرا خبر آدی رختیا دا شاگر دا پا دی ارس از مودا شوی زمادا شاگر دا پا دی ارس از مودا شوی زمادا